أيا طالب العلم شمر فما تنال المعالي بضعف الكسل، فنيل العلوم يضيء الطريق. شروط الوجوب هي شروط الصحة ديرا طلبي وكوش يا هذا شروط الوجوب وكوش وعير وشرائط وجوب الصلاة وجهل منال المعالي بضعف الكسل، فنيل العلوم يضيء الطريق. بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، وصلى الله وسلم وبارك وأنعم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم انفعنا ما علمتنا وزدنا علما، والحمد لله على كل حال، ونعوذ بالله من حال أهل النار. أما بعد، فيقول المصنف رحمه الله تعالى: فصل. أحكام الدم عند المرأة. حكو سالسنية هاي هالكن ديغاقا كيما يددو ماركا يا أحكام طوضة قيبيه هوري ألغا سواها اللي waxaa isla lahaa rag iyo dumarka ayaa isla lahaa ahkaamti la soo maray inteeda badan. Halkana wuxuu ka sheegayaa ahkaam dumarka u gaar ah. Fuqahada madhabkuna halkan ay keenaan oo markii tahaaradii iyo laga soo hadlo waxaa loogu soo dambaysiyaa qaybahan dhiigaga ee dumarka ka yimaada. Sababtu waxay tahay waa wax gaar loo leeyahay. waxa la wada leeyahay iyo wax la kala leeyahay markii meel isugu yimaadaan. Kolka hore waxaa la hormariyaa waxa la wada leeyahay. Markii dadkii la wada amba bixiyaa wixii gaar loo leeyahay loo sheegaa. Saasaa markii loogu dambaysiyaa. Wuxuu yidhi: wayakhruju waxaa ka soo baxa min alfarji. Farjiga dumarka waxaa ka soo baxa thalaathatu dimaa'in saddex dhiig baa ka soo baxa. Damul xaydi dhiigga xaydka. Wan nifaas iyo dhiigga dhalmada. والاستحاضة هي ديقة أبر فرنكا صدح راسا كصوبح. فالحيض حيضك هو إسو الدم ديقي الخارج صوبح من فرج المرأة هو نيد حب كذا ترنك كصوبح على سبيل الصحة سعة في ماذا وصوبح يعني وحك أنا الذي عذر معه وعاف ماذا طبيعي وهي إلهي بسيطة وأبوري من غير سبب الولادة سبب كالمضى سعة نهي بوصوبح يساه oo ka saawka dhalmada uga soo baxaysa waa nifaaskii iyo heebahaas uu noqonaya. Walawnuhu midabkiisu aswadu wax madow weeye waa dhiig madow. Muxtadimun oo kulul ladaacun oo xanuun leh waa dhiig madow xagga midabka. Wuuna kulul yahay xanuunna uu leeyahay. Tilmaamihiisa sidaasaa loogu sheegay. Sababta tilmaamaha loogu sheegaya waxa weeye gabadhu de hadday dhiig isku aragtay inay tilmaamihi ku kala garataa la rabaa oo axkaamtiibeeday ku kala duwan yihiin. Axkaamtiibay ku kala duwan yihiin. Dhiiggan hadduu yahay dhiig caadana wuxuu noqon karaa dhiig de axkaam leh. Axkaam buu yeelan. Dhiig aan ahayn oo cillad iyo wax saasa ku soo baxayna isaguna axkaam kaluu yeelanayaa. Waa in marka tilmaamihii la bartaa. Wan nifaasu dhiiggan nifaaska la yiraahdaa huwa isagu addamu dhiiggii weeye alkhaariji soo baxaya caqiba alwilaadati dhalmada kadib. dhalmada kadib dhiigga soo baxa ayaa nifaas la yiraahdaa. Hadduu dhiiggu uu yahay dhalmada horteed hadduu yahay gabadhu markay foolanayso oo kale dhiigga ka imaanaya dhiig xaydan ma aha dhiig nifaasna ma aha. Dhiig nifaas ma aha, dhiig xaydana ma aha. Waa iska damu fasaad weeye. Waa dhiig uun ilmaha birbirqadiisa iyo arrimaha ku yimid weeye. Axkaamtana yeelan maayo isagu oo waa iska uun shay weysada jabinaya oo sida kaadidii iyo kuwaasoo la xukum noqonaya. Salaadana maarta ka hor istaagi maayo way tukan. walistixaadatu dhiigga istixaadada loo yaqaano dhabar furan baa soomaaliga lagu yidhaahday huwa isagu addamu dhiiggii weeye alkhaariju soo baxaya fii gayri ayaami alxaydi maalmihii xaydka yacni wixii aan ahayn war nifaas iyo maalmihii nifaaska wixii aan ahayn bay soo baxaan. Xilliga xaydka ma aha, xilliga nifaaskana ma aha, xilliyo kale ay soo baxaan. Saddexdaasa marka dhiigaga u qaybsamaa. Wa aqalu alxaydi xaydka ugu yar yowmun wa leylatun maalin iyo habeen weeye yacni 24 saac baa laga wadaa. Maalin barkeed ayuu ka bilaabmi karaa, habeen barkii uu ka bilaabmi karaa 24.
أفر إلا واتن ساعة وحكا يرهدو ديكي مادو ديكاسي ماها عادة ماها كبادا مرك دو ديكي مادو وهي مرك أخر رئيسة إنو عادة يوم ليسو سيدانا أي صلاة به يكو جوجيسو أفر إلا واتن ساعة كير بوكو قاي وها عدان إيسا ديكاسي عادة ماها ديك فساد بوها دمو فساد باجرة وديكون إلا لك لكو جمادة صلاة به مرك أي كتكت عادة ومليني سويسو قضاين إيسا وأكثره إنتي سأقوب بداني 15 شن يتوان يوما مع المودوي شن يتوان مع المود أيو سعون كرا شن يتوان مع المهدو سيد عفو وحين تاكدن بيائي معها ليك عادة مئة استحاضون قنية وغالبه سيدة غالب كوكوية هي الدمر كيو بدايهين ست لحوية لح مع المود أو سبع نما تضوى مع المود هنا هاسو كسعودة هي مركة دي انتا عمو بالوشيك شيغي يوم وليلة واد انت وير لو ما المود نكون كرا او صدح ما المود نكون كرا او شان يا لخ يا سدير يا سغال يا توان بو نكون كرا وكاس لكن لمبرداسا يا انت بدن وبد بدن واقل النفاس نفاس كانت او ياري لحظه وايل برقسي لحظه وها هذا لا ودا ان البرقس هو وحسي ياري مدير با لا ودا ومدير او صار مركو علم سو بخي او كلي ديغي سو راعي انتاس كلي و كو اكان كرابا انت عمرك هذا كأكاد خلاص ده قبل سنة سنة نفاسك وكذا ما هذا وكاس وأكثره انتي سوقو بدن ستون يوما لحد المعلومات وعي وغالبه سيدا غالب كوكية هنا 40 يوما أفرتن المعلومات وعي أفرتن المعلومات وأفرتن بحي واقع وين كده مركا وين كقريبة كم إذا وحي مودي يعني إني أصلها بأفرتن كاون تايو إن ولد عارفين بقولك يا بحويك أنت هذا بدن أفرت نفرت كاس ميلا هسقوه فيها وحيوها يستهاب وحلاقة يا بدي جين وكجو أيه معلمي هربه معلمي هذا الشيء بينه كجو هاي مركا أفرت مباح بنسقوه يا بيلا هذا ولي أفرت كمان كبر حين وهذا ديك بماله مركا صح ما هي ديك مركو جا أفرت كعكهر أما اللي حدا كعكهر نفاس مركا ماله وين عبادة دي بالله صلاة دي وأقل الطهري طهري أنت أبوير بين الحيضتين لبحيض لحظة هذه 15 شن يتوان يوما مع المود موي ولا حد حد مله لأكثره انتي سأغوبة حد يترم مله لبحيض وحاود حين كرا شن يتوان مع المود باود حين كرت شن يتوان مع المود كما يران كرت وتصالها انتي عادة انتي قبدي عادة كقبيزتي يا شن مع المود كدي اما توان مع المود كدي مني دي كلاكو باللوضي ديغاسي عاده نقن مايو دبر فرني واخ كلو مو نقنها سلادي وي توكنيسا احكامتي دبر فرنكا اي مريسا مركا 15 معلومات با او دحينيسا او يران وي حقا انت اوو بادان حد مالي صوتو وخا با لا يابا سنه كي با هل مرين عاده كو دحدو وخا لا يابا 15 كي ما سنه با اني هل مر كو دحدا با لا يابا انت مر كو دحدو اني ديبا اوو سو نقنينا وا لا يابا مركا وحو يره طهري بين الحيضتين وي بين الحيضتين مركوليه وحالكا كبحيا بين حيض ونفاس حيض يا نفاس لحظه مدده واي كيران كرتا او غبدا صلاحان نفاس كي بي كميدتاي لخدن كي معلومات بي مثلا دمايستاي شان معلومات كدي با عاددي با كا ايمان كرتا مركا يدو تاسساس ما واقل زمن مدده او يرا تحيض اي حيض كرتو فيه دحديس المراه وهوينيدو 9 سنين سغال جروي سغال سن يعني الدعاء ده أغير قبل الدعاء ده أقول دعي كرتاي وسجل جرم ركى جاده سجل وحي كير هدول دي كيما هدول دي جاسي عادم معها عادم معه وأقل الحمل أور أنت أغير 26 لح بلادوي يعني أنت قبل الله حاملا نقن كرتاي أغير ولح بلاد لح بلاد وح كير يعني المن نال بالله هلا يا المن نال نال الكسادة شه لح بلاد با أغير لح بلاد وحي كير المنا ولا ما يصير كمي مادو هاي كمي مادو مركوا واحدة دليلها سعة وصارة ورمي جري لكن آية ذلك فهمي آية بقى وحية المانتي الله سبحانه وتعالى وحيل وحمله وفصاله 30 شهرا مركي لقاها اللي يعني المعي والد وسيدة وصارة فاذين وحاله وحمله أوركيس أنت علاش اللي جوه ذي وفصاله يا أنت الناس قال لك إنه جيبه 30 شهرا وي وصدم بلاد وي صدم بلاد آيات كلا وحلويري وفصاله في عامين يعني مدة الناس قال لجوج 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 قريه والله بس أنا
لباسان مركا لبدا ترى اللي سوقي لبدا حسابه كل كهر عيدا سوحي شاكتي انت علاش اللغو وضو ايو انت اللغورين هايو صدم براد بيسوت هاي عيدا كان انا وحي شاكتي المها الناس كو حلقا قوريا لباسانو مركا صدم كي بلاد مركا لباسانا لغا جارو لباسانا دوا افر ايو وحاوي افر ايو لباتان سو ماي صدم كي محاسو هاري ليح بلاد باسو هاري لحدا بلاد مركو حالي عيدو ساسي تلمامي سايو أقل الحمل ستة أشهر وي وأكثره إنتي سوق بدني أربع سنين أفر سنوي سلات يعني إنت أوب بدني أور لهانكرت أي وأفر سنو أيضاً الدليل على كم سوى عرارين علم بارس أي فقهاء وسميين أي هوش اللو وجاذي دمر كون أي أفر سنو أي وده كران لكن كبدني نودين وغالبه سيدا غالب كه غالب أور كوب بدني هاي تسعة أشهر سقال بلاد وي سقال بلاد بدت يد إنت بدن لغنا شاه ويحرم وحا حرام وبالحيض حيث وحا كو حرام والنفاس يا نفاس كثمانية أشياء سيديت شيء أيا قبض حرام كنقن مركي حائضا نقطة أما ديق النفاس كيمات الصلاة صلاة وحرام نقن وقبض وين تكتل ما أقول والصوم صوم كي حرام نقن وقراءة القرآن القرآن كأخرين تسيب حرام نقن ومس المصحف كتاب كقرآن كتاب الشديس حرام نقن وحمله قادتان كيس حرام نقن مس وكتاب كي قرآن كأميليا لإنا تابتون حمل وحاوي كتاب كي أتوس بوقع دبا أما يسوى دقال كي سيكو جرام أما يسوى يوان كجرام ودخول المسجد مسائي مساجد كالتان كي سيبا حرام نقن والطواف إيو طوافكي بحرام نقن إن كعبادة طوافته والوطء قلمدي بحرام نقن إن كاذي وما قلم أنكر والاستمتاع راحي سيبا حرام نقن بما بين السرة حدون تي والركبة اللوغة إنت ورحيسة إنت عينو ننكو كغر راحيسة حرام بنقنيسة فصل ما يحرم على الجنوب والمحدث فعله هل كان وحكا الله ما يحرم وحا حرام نوضا على المحدث قفك محدث قفك حدث كقبا عفوا على الجنوب قفك جنابة قبا والمحدث يقفك حدث كقبا جنابة يدوات قرنيسان حدث كان واكي يرابع لغا هذي ويسد واجبني فعله فليتانكي سواح وحرام كياه ويحرم وحا حرام على الجنوب قفك جنابة قبا وحا حرام كا خمسة أشياء شان شيء قفك الجنابة مركي كود عدد شان شيء بحرام كنقن الصلاة صلاة بحرام وقراءة القرآن قرآن كأخرين تيسا يا حرام ومس المصحف كتاب كقرآن كأتاب شديسا حرام نقن وحمله يقاذتان كيس والطواف طواف كي بحرام واللبث النقادي أيا حرام في المسجد مساجد الأحدي سلوه كن نقاذو ويحرم وحا حرام نقن هي على المحدث قفك محدث كحدث كقبي أو يسق من ثلاثة أشياء صدح شيء الصلاة صلاة بحرام والطواف طواف كي بحرام ومس المصحف كتاب القرآن كتاب شديس حرام وحمله قادتان كيس حرام كتاب الصلاة صلاة هي كتابية هل كان بو صلاة كب الله مصنف رحمه الله تعالى انت هرين سوى ان طهارة بيهي طهارة وحي وسيلة وطهي صلاة إلا شروط صلاة طهارة كميدة هاي دواء وشرط وهو مهم سنبا سيدا دختي دامرك اللوغو سهري سياي صلاة بهادتنا بحير مصنف رحمه الله تعالى فصل مواقيت الصلاة صلاة واختي ذي أيو فصل يهي واختي صلاة أيو مكبل لابي واروح وهو مهم سن شروط صلاة هو وهو مهم سنبا كميدة هاي الصلاة صلاة المفروضة إلى فرض إلى خمس شنوي صلاة على فرض يا لواشان ودوكونها تكنوي الظهر ظهر وي هاي هذا اللمبر كله إذا هينا اللمبر كاسة مبتدى النقن أو الأول وين النقن الأول ككوبات الظهر وي هذا تاهو ركبت الشنو وذهل كرتاو الصلوات المفروضة خمس مشنوي الظهر وي بدل بين المركة ظهر كيبو كبي الله بمصنف رحمه الله تعالى سببته كبي الله بوحي تهي وصلاة كوبات النبي قال بري عليه الصلاة والسلام صلاة ذا مركي النبي قال لقصة واجب يالي مقارنة ما كان لقصة عليه صلاة سوى أوقاف كله تكن يا أنجرن هم بالسوء عليه جبريل بقى مركي أوي يمد صلاة ذي هو بري أي صلاة ذي ظهور بوقف بالله أبي سيدا سيمركي فقاه ذو نوقف بالله أبا قال ليها فلكيين ته إيه قال لفتوه ذو نحلك هسي كب بالله أبا مركي وقت قا إنه يحددان ويسكود أي ربان ظهور كوقت إيسا مركي لجان قويو ayuu wax kale aan u toosayaa marka halkaas iyaguna ka bilaabaanba wa awwal waqtiha waqtigeeda ugu horeeyay zawaalu shamsa aadad oo bartanka kale xataa wey
عدد برتمان مركي تاجن تاي لما تكون كراو أنا جشالي صاش يعني طيب جشالي ما نصاش كتاب في كله هوان زوال الشمس عدد مركي برتان ككل حتى وي وآخره آخر كيسة وقطن بيا اللي قدم بيسين كريم إذا صار وأمركو أهذا ظل كل شيء شيء كسته سكيسو مثله إسوا كلامركو نقد وي بعد ظل الزوال هاسكي يعني برتما كل أحد هاسكي عدد برتماها كقول لي حنيسي كاكتب يعني كاسكومة جروي ظل الزوال وعدد مركي أي برتن كتاعنتهاي برتن مركي تاعنتهاي هاس بعجرة بحسن مر مركي قارقود مرنا هاس بعجر معي هاس وحقوق بابا يا الله بذا هذا الوضع هذا مركي مركي وحقوق ده بابا الله جهل معي مركي أو هاس جرو هاس كوا الله صهريبي وحلالي يهي ومركا أي شيء يا هاس كيس يسلك هذا مركي أنت الله جهل مركي برتمه تاجنيد أنت هاس كأي ذكاء بحسن مركي الله جهل هذه مركي برتمه تاجنيد وحاس وكا بحسن ونجرينا وعديك يا هاس كوا مركا يسلك هذا مركا ظل الزوال ولا يرى هذا ظل الاستواء ولا يرى هذا ظهر كوقت يسوه الرأي يا كيس وجودن بيا كاوي والعصر عصر كيوي ككسر حية وأول وقتها وقت هذا وجوه الرأي الزيادة وزيادة يكردموي على ظل المثل هاسكي يعني لمت كها إن وحكة كردو يعني هذه هاس كاغو مركز سلعة كاتن ظهر كوجودن بيا سماهن وين وحكو يراها كردا وآخره آخر قيسة قدام بيهي في الاختيار سيد الله دورتي إلى ظل المثلين إلى يعني هوسك لمن لاب هوسك لمن لاب وي وقفك إيه هوسك سمرك وكسو لمن لاب وي وفي الجوازي سيد الله اسكبنانا إلى غروب الشمس إلى عدد دعيتان كيدو وي يعني انت سوي بنانتا إنا تكتو لكن وحافي عن يعني وقت يكرا ليلادا هو لقى قيبية وقت فضيلة إيه وقت اختيار إيه وقت جوازي مارتي مالتك كراهية بدون كراهية والله قاقبية والمغرب ومغرب كيوية ووقتها وقت يدون واحد وهل هل وقت يوم بهي لهذا وهو وقت قاس غروب الشمس عداد العيتان كيدوية وبمقدار ما يؤذن يا انت وكأدم يا مؤذن ما يؤذن وعدو ذلك كواس ذلك كواس لقاي ما يؤذن المؤذن وي هاي ما يؤذن هدو يلا ذنه وانت لقى أدم يقدر كيدن ويتوضأ وقفك كويس سيسنه ويستر أستر العورة عورة ويقيم أقيم يا الصلاة صلاة أقيم ويصلي وتكن يا خمس ركعات شر ركعات انت عسى وقتك مغربك وحير وقت يسو وابهله وقت هري وقت ما مكر عليه وعداد انت عداد مركي يدع ظهرته قدرك مركي وحن قنيا وحير وين لقى أديمو وين لقى أديمو حدنا لقى ويسيسو لقد ويسي سيدا وحا كفي عن بيرادان إنو يرادو ويتطهر إنو يرادا كفي عنان الله صابت وحايت هاي ويتطهر مركي اللي يرادو وحا صوغر يا ويسدي وحا كلاو صوغر يا دي قبيسي يا دي قبيسي لغولها وحا كلاو صوغر يا إزالة النجاسة نجاسة إسكا نقيتان كيدي انتا صدن با صوغر لها دو ويتطهر ودهلا ويسر العورة عورادنا وكا أسرطو دي دي مريحي حلحرشة دي انتو بركة وحلحران هيوين ويقيم الصلاة صلاة دنو انتو صلاة يعني وحنك وذاك أقيمي صلاة دلقة أقيمي ولا سواء دمي اللي ولا صوتها رقعة عورضي ولا صوتها أصر ولا أقيمي ويصلي ركعتين لور عفوا ويصلي خمس ركعات شان ركعة دون وكتو كني شان تار ركعة دون شيق وحاوي ومغرب كسد حدي سير ركعة دون ديو لور ركعة دون وكتن بيه قول كلا جيرو أولي ما يتطور ركعة دون تطور ركعة دون مركو حين نقونا يعني مغرب ك سد حديث سرق عضاد يو لبرق عضاد وكهر رئي لبرق الدم بهي سداس نواجرة مركا مذهب ك هل كان أوليه ووقتها واحد واقتياد وهل أن أوليه ومسائشة ضعيف كي كميتاي وأنا مذهب الجديد مذهب ك يعني فروع ذا مذهب السيدة أبدا وحي حوك أبدا ومذهب الجديد وهي واحد ضعيف كان هو مذهب القديم مسائل وحاجة المركة كوحها مذهب الجديد وضعيف يهي قديم كوحوك بدن يهي تانا كاملة ومذهب الجديد القديم وحاوي واختقاده انت وكبل لانيه وإلى مغيب الشفق الأحمر
يعني ميدبك جدودان أنتوا كده عيو أنتوا سو وقت وجوجا أنتوا سو وقت وجوجا مركا مثلا هذا سيدنا يروى سيدا ضعيف كاوي وقول الجديد لجحب بدين والعشاء عشاء جوي وأول وقتها وقت هذا وهو الرئي إذا غاب وأمرك دعاء الشفق ميدبك الأحمر أي جدودنا ميدبك جدودان مركو دعاء مركز أي مخركي مخركي وتجي شايعنا مركز الزوجة يعني عدد مركي أي دعوة صدق ميدا باي مادة ميدوا جدود منا ويرها بور بوري منا وعدين صدق لا مركي اللي جد بور ميدو جي هذين كقماته بالله مايا مركا تجدودان بمخرك لا بد كلامه وعشاي قوي لا بد كلامه وعشاي الصفيني هي بينك صامر وآخر وقت يسوقضا بها في الاختيار سيدا لا دورت إلى ثلث الليل إلى هبينك صدح ميلاد ميلوي هبينك صدح ميلاد ميل إنها ساعة وقتك لا دورت إلا بها في أنفي عني مركز صدح ميلاد ميل دي هبينك مركز لقيبه لبيه طبعاك مركز صدح لقيبه أفرت ساعة ويهروي وفي الجواز سيدا إسكب النانا إلى طلوع الفجر إلى فجر كد على شدي سوي فجر كي الثاني اللبات فجر كي اللبات انتو كد على نهيه فجر هراج جروسينو شاغني الفجر الكاذب اللي يراهو كاسو عشايق وقت يسيو كميدي هاي كالباب مركي ورشو خلاص وقت يسيو بح وصبح صبحي وي وأول وقتها وقت هذا وهو الرياي طلوع الفجر فجر كسر على شدي سوي فجر كي الثاني اللبات وكي عشايق وكبحي وي وآخر وآخر كيسونا في الاختيار سيد الله دورتي إلى الإسفاري وي وأنت أقول لك افتهم أيو وفي الجواز سيدا إسكبنان إلى طلوع الشمس إلى عدادو أي صوب أحد وي عدادو مركي بات كلا صوب أحد مركا وقت جواتي فصل شروط وجوب الصلاة صلاة شروط يكو أجبيس شروط حاجر تا شروط الوجوب هي شروط الصحة جراء لابد يبوكوش يا هذا شروط الوجوب بكوسه هرمري وحير وشرائط وجوب الصلاة صلاة واجب المدي هذا شروطه ثلاثة أشياء صدح شيوي صدح شيوي ميت بكتري أفر بالله الإسلام إسلام نموي وإسلام نمو قفك قال كا سجد صلاة واجبكما يعني واجب جود ويكتها لكن صلاة هذا كأصح ما صلاة كأصح ما يقول كهار وحال ليه صو إسلام هذا مرتد يهينه كأس صلاة والولى يهيا عمرك صو إسلام يا وحال ليه إمس سنوات قاله شان يتوان سنان قاله أبوي صو قديم ليه صلاة والبلوغ يقان جد هذا المعروف ولي قان جانو يا صلاة واجبكما والعقل يا عقل وهو عقل وحد التكليف واحد كي يقدر كي وحلسكو واجبين هي التكليف ده لما بركلو جارا وعقلي وعقلي أي حد التكليف مركاو حكته أن قاو عن الحيض والنفاس بكته قبر هديتها وين الحيض كي النفاس الطاهر كتاي فصل الصلوات المصنونة صلاة أهل السنة أيكها الله يا أي مركا المصنونة يعني السنة الفاد حجرك أحها اسكم معناه السنة المستحب النفل المرغب فيه كوا صلاة واسكوا واسكوا ذم معنوي والصلوات المصنونات صلاة أهل السنة هي خمس شنوي العيدان لبدي عيدود والكسوفان هي لبدي عد عيد مذوبات لبدي مذوبات يعني عدادي يضيحي والاستسقاء هي ربضانتي والسنن سنوين كالراتبة راتبة عفوا والسنن سنوين كالتابعة الرعسن للفرائد فرائد الرعسن 17 تضبيه طبان ويا رقعة رقعة دود صلاةها سنن كاه الرواتب تلو يقين فرد كالرعاي أما هكوه ريانا ما هكدن بياني وتضبيه طبان رقعة دود صلاةها مركة هوري أكوشي العيدان والكسوفان والسسقاء وكلية وصلاةها جماعة الله سنيوي صلاةها جماعة الله سنيوي طيب مركة لبدي عيدود يلا بدي كسوف الاسقاء طيب ركعه الفجر فجر كلمديس ركعادود ولابد ركعادود اي كهوريه ااد نو وفضل بدايهينو وها وي ركعتان قبل الفجر ما هي خير من الدنيا وما فيها وكي حديث كما قال عليه الصلاه والسلام واربع يا افر قبل الظهر ظهر كهورتيه افر ظهر كهوريه marka afarta dhuhurka ka horeeya
لبا سي مؤكدة لبا لسي أدكي آهي ورقعتان يلا ورقع ضوضو بعده ظهر كدن بايا وأربعون يا أفر قبل العصر عصر كهر ريا لبا مركا يغا سي أدك آهي لبا سي أدك نبي قلنا وابا أدعيو حديث باكو صار رأيو أفكي عنا تكذا لو أدعيو رحم الله امرأ صلى قبل العصر أربعا حديث باسي باكو صار رأي الله نحري سقف عصر كهرتي أفر تكذي وركع تاني يلا وركع ضوضو بعد المغرب المغرب كدبدي ساعة هذه وثلاث يصدح بعد العشاء عشاء كدن بيه أو يوتر أو كويترين أيو بواحدة مت أو من هنا صدح ذا كميرا صدح رقع ضوضو عشاء كدن بيه لما رقع ضوضو وكوي الرواتب تاها إيا هل رقع ضوضو لويترين أيو وثلاث نوافل صدح سنة مؤكدات وكوي الأدكي يوي صدح يعني السنة يالو أو الأدكي باجرة صلاة الليل صلاة اللو يقانا صلاة الليل تهجد كتلا نهار وايضو وصلاة الضحاء يا صلاة الضحاة لبارك عضوات باوير سيدينا وأوقب بضانتها وصلاة التراويح يا صلاة التراويح ده يدنا رمضان كله تكذوي مركا كواس وعصنا يا الأدكي يعني وارواتب تكد صلاة يعني الصلاة شيء رواتب تها مركي اللي جي ما يدو كوا أنا يجنا كسر حيقول لا تكيوي فصل شروط صحة الصلاة صلاة الصحيتان كذا شروط هذه أي فصل يعني شروط الوجوب على الصوم هل كنا وشروط صحة شروط الصلاة كوا صحيح وشرائط الصلاة صلاة شروط هذا قبل الدخول قالتان كهرت هذا فيها رح هذا الله قال يا خمسة أشياء شن شيوي شروط الصلاة انت على قليني واشن طهارة الأعضاء حبنه وين طاهرهين من الحدث حدث وين طاهر كيهين والنجس نجاس بأ وستر العورة عورة أستر كذا باللباس برل وأستر طاهر إنه طاهرة تر طاهرة وين وقفك وقبع عورة دي سكا أستر انتهي عورة دي سواتين أسترنين ولو إن يربها كبناناتي سلاة داسي ما سحيسو يلا بنان هدو يرى صلاة بان حرنا كل كورا ومحد ميسو صلاة دحلة هدي كو قاوي سنتنا أيضا صلاة ويك بريسا وهدونا دق دقو أسطورين كل كي هورنا إنا نساق حقي سينا كاهين والوقوف يستاك على مكان ميل يستاق طاهر أو طاهرة والعلم أغان شو أيا شروطة كميدة بدقور الوقت وقت قليتان كيسو أغيه وأين أغادة وقت قليتان كيسو أما هو أغادي أما اجتهاد يو دلال أيوه أصاب حدي ماليه سيني حد لقاري صلاتي وده وقت صلاتي هدو قرن وينو اجتهاد صلى الله عليه اجتهاد كاس لفتيس هو قيب علمي والله صدري محالة دي دنيا ورصلاتي ما لقاري مارتا اسكتو كون كل قرن مهاي أموال لقاري أموي سيون بي مصور دو ذا هايوسي ما أصحيس واستقبال القبلة هي قبلة قابلتان كيرا ويجوز وحابنا ترك القبلة قبلة كتغيطان كذا أيابنا في حالتين اللي بحا على ضوط قبلة وإن لقابل شروط الصلاة دي كميدة هايدي ولبحا على ضوط بلغته كراح في شدة الخوف مركي عبسيد دران أجرتو عبسيد دران بأجرتو تقال باب الوجرة مثلا تقال باب الوجرة أما ويرر بلغة عبسانيا أما دي عبسيك لا أجرتو أو مارتي وحبات حيواني وحبات كعرى ريسا أما بيئة كعريسة هذا هو بيئة وين تحجوا هم بيوم كرك كسر من البيئة أو حال أرتين ولا بد كيف زواهي بحصل بعطاي ما رضوا الله حتى أنا ما هيس صلاة دي من وقت كجر تيبة أما وقت جادي بيلا تاجنا مركز أو كله ما لان قبل ذا هم بيوتكن وتكن كرتان وفي النافلة هي صلاة الصنعة في السفر سفر كده حديث الله صنعة سنة على الراحلة الجديدة كتشي سنة لو صنعة سنة صلاة الصنعة قفكم بركي وسفر ياي جديد وفوشين يهاي بوسكاس ونيسان كره جاري وفوشين يهاي باسكيل بوفوشين يهاي موتا أيوة وطابة يسوى جديد كيسا فوشن وقبل هذا ميال عن هين وصي سعودا أيوة سيدا كنت كان كره فصل أركان الصلاة صلاة أركان تيدي أيوة كو سعب سنيا وأركان الصلاة صلاة أركان تيدي 18 سديد يطبن ويا ركنا أو ركني سديد يتبرغن تطبيع طبعا وصامر نعتكار
صدح يا طبعا أيضا أول لقى ديجا مركز صدح يا طبعا يا تضبي يا طبعاكم يا واسمه خلاف سنة وحي كلا ترين هيانو طمانينا كافرتها أفرت طمانينا مركي أركانتها هرا لو يلص عدان لو قدر احتريه صدح يا طبعا بينكم مركي جوني لا ترين تضبي يا طبعا بينكم مركا قاب كيلو ترين يبلوك ردو نادم يا واس واس أقوله lambarka 18aad la yidsado ah waxaarkay sa ruux iska lugaynayo oo salaada markuu message ka soo gaaro umbu fariisano ah markii uu salaada laga baxana isaga wadadka ugu horkiyay wada ka asii socday ee dadkii message ka baxay ugu horeeya marka fudaysi badan oo noocaas ayaa jira wa takbiiratu al-ihram iyo takbiirti xarmashada salaada lagu galay wa qiraa'atu al-fatihati iyo fatihada aakhirteeda وبسم الله الرحمن الرحيم آية آية وهي أو منها كمدة بسمك هو آية كمدة وهي وش هذا مركز خلاف باجرة خلاف باجرة سيدا درت يربو أوت المامي بسمك مركز اللي جت جمها يو دات كتكتو آية ذي هي مت كمدة آيات كتكت سيدا مدة بقوي آية وهي أما سريسه يسقى عد ويبرن هي سالمة باجرة أي وسريسه كرتا وسيريسان كرتا لكن كتاجيتان كيساغا مايا اهي مركيا ضلفت هذا وحدك ضدك سيريستا مرر بدن بو حاسدا هيسا مالها ما بونا اخرين هدي لغا تاغا بسينكا سلاداسي ما صحيس سلاداسي ما صحيس هدا سيريسان يا هدا تكرو اخري لبدا بو سوغانتا لبدا بو سوغانتا والركوع يا ركوع لي وي والطمانينة يحصل فيه الركوع على وحصله والرفع صوت سدوي والاعتدال إياه والرفع مدح كرقادد إياه والاعتدال مركز سوات وإسرائيل الرفع صوت مدح كرقادد والاعتدال إياه توسد سيتالك وإن قفكم تقمات يستاجو والطمانينة يحصل فيه اعتدال على وحصله والسجود إياه سجود والطمانينة يحصل فيه سجود على وحصله والجلوس يفرق بين السجدتين لما تسجد ضحى ولا فريسته وطمانينة يحصل فيه فرق على وحصله والجلوس فرق على الأخير ويوجد به والتشهد يتحيات فيه دحدي سلا تحيات أي فرق على سنوى الركن تشهد كاسنا سنوى دوى الركن كتنبع والصلاة يكصلي على النبي قال صلى الله عليه وسلم فيه فرق الدنب أما تحيات الدنب أما كاهرة استقوى الصنوة أبعاد صلاة وكمدة والتسليمة الأولى هي سلام نقص كاهرة لبدا سلام نقص مت كاهرة وباركان تكمدة كالدنب والصنوة ونية الخروج هي نية بحيطان من الصلاة صلاة لقبح نية وين وقفك صلاة كقبح مركا ميت كسديت وناد وقدر يواكم ويه مذهب أهان مركا ضعيف نية الخروج أركان تكمن معه وترتيب الأركان يا أركان تقول ترتيبي على ما ذكرناه سدى عنصو شيئنا إلا ترتيبيه فصل سنن الصلاة صلاة سنوين كيدو صلاة سنوين كيدو أي فصل يهي وهيئاتها يهيئات كيدو salaada sunnooyinkeed iyo hay'adkeed hay'ada lafteedu waa sunnooyin kun bay kamid tahay way kala adag yihiin marka sunanka abcaadu salaad oo kale hay'adkan waa waxa way waa sunnooyin fudfudud wa sunanuha sunnooyinkeedu qabla dukhuli inta aan la galin fiha dhaxdeeda shay aan laba shay weey al adaanu adaan weeye wal iqaamatu ya qimitan labadaas ka horeeya wa ba'da dukhuli markii la galay kadi fiha dhaxdeeda la galana شيئان لبا شيء وي لبا شيء يسوع لبا أم بشيء لكن والله قبل ديا سديت ميلها صار لقى دجاب التشهد الأول والتحيات كهاره والقنوط هي قنوط في الصبح صلاة الصبح لقنوطة وفي الوتر هي وتر كي الأحديث إلا قنوطة صلاة الوتر جاها في النصف الثاني نسك الدم من شهر رمضان بشهر رمضان رمضان نسك هذا الدم عشان يتم كذا الدم به إن وتريجا كجرا إن لقنوضة هي قاسة يا صنكة مركو أبعاد الصلاة كل هي رهذوي هذه اللي جت جالس سجود سوي اللي وقبه وهيئات وهيئات كذونة 15 شن يا طبعا خصلة حالة ذوي شن يا طبعا حالة ذات هيئات كوا قروح دي صلاة ذوي قروح دي صلاة واحد أتكتبته
سجود السهو يا حول وقها بمايو صلاة هذه وحبس هو قال ماي لكن وهي به قروح ذا رهابت كتكتي رفع اليدين لبضع جمعات كروقا تان كوره عند تكبيرة الإحرام مركي صلاة لجليه وعند الركوع يا مركي للركوع يا والرفع يا مركي لجس كصوتوسيتان كمنه الركوع ذا لجس صوتوسي سمع الله اللي محنين ده مركو قف كصوتوسي أيضا نجمعه كروقا ذي بيلها سجمعه كروقا ذا ووضع اليمين يمدك تلقيتان كذا على الشمال بيدح ذا لضل له مدك تي أيا كرك صومن يسبيح ذا حسين والتوجه وي توجه ووجهت وجهي الذي فطر السماوات دعدي وي والاستعاذة أعوذ بالله من الشيطان الرجيم توي إلهي بيري فإذا قرأت القرآن فاستعذ بالله أو إذا قرأت القرآن يا سفيدة فابين يا والجهر كر قارئ قراءة كر لو قاد في موضعه ماله كر لو قاري ماله كر لو قاري أو درك عليه هراء عشاء إيو هي مغرب كأيو الله بدرك على هذا فجرك والإصرار يسريس في موضعه ماله سلا سريس ماله لسريس نجري والتأمين يا آمينس مركي فاتحة لما يا آمين إلا يراه وقراءة الصورة يا صورة آخر انت هذا بعد الفاتحة فاتحة هذا كذب الآخر يوم والتكبيرات يا تكبيروينك عند الرفع مركي لصوت هوصا يا والخفض مركي هوصا لا صعلا سجود يا لسي هذا يا وقول سمع الله لمن حمده سيدا إلا يراه سمع الله لمن حمده وراح ذا ربنا لك الحمد ربنا ولك الحمد سمع الله الله هم قلوا لمن حمد وقفك كما هذه معك الله هم قل معنى الله أجيب وي قفك كما هذه ربنا ربنا ولك عدي كوسو ناتي الحمد ما هذا معك رجع ربنا ولك الحمد يا ربنا لك الحمد لبلاس يو اللهم الراعي اللهم واللهم ربنا لك الحمد يا اللهم ربنا ولك الحمد أفرت هسيب ويسوعرين والتسبيح يا تسبيح في الركوع الركوع ده لحظة هذا التسبيح سواء والسجود يا سجوده يعني أذكرت الآخر استمرك وقفك والركوع ما والسجوده أيه وده أركانتي يا كمين ما والركوع داس يا سجوده كليه أيه أركانتي أما إن أذكر الآخر ياي وسنوي كي كميته ووضع اليدين يا لبلا جمع لجتان كودا على الفخذين لبدا بوذو لا دلده في الجلوس فديقة دحدي سقف كمرك واتيات وفديقة إنه جمعها بوديها دلده يبسط وفذنها يا اليسرى تبديح ذا فره هذا هو الفذن ويقبضون اللعب يا اليمنى بديك تو اللعب إلا المصبحة تميد تصبيح ستموية مصبحة وادوا فرمروك ستدوي مصبحة والي سبابة والي سبابة واتي عيتم يسويانو قفكم مركي وهنجب الروح قالوا وهنجب أيه فرطا أيوق الجلاء مركو تصبيح سنة هي تحيات كين دقيقة على لا إشارة إنه قلنا في المرسيت عندنا أنا حكى دافتا إنه كافير وحبي مرديسة وواجي هرا هذا حلو لما مردي فرطا هذا ما قرر ما يخش قيسا كما شقيس هذا عنتا دي هذا سكوي زرت أول خلاص سكوي هي فرح وحل الرعي على قتانك مركو في المرسيت شقى ده هذا ويستأكد طيب فإنه يسوي يشير إشارة يا وفيق يا جانت يشير إشارة يا بها أيضا متشهدا حاله يمد يعني شهادا هي مرش يعني مركو تشهد التحيات الرب بدأ تشهد لي لأن يعني الشهادة دي بكو كجرتي مركز يلا فرط وفيق يا والافتراش جوجل شو هي سنوين كاميرا في جميع الجلسات فريضة أردن مركي لغا صار ريبو تورك كان صار صار والتورك يا سنو لك في الجلسة الأخيرة فدي وقدم بيا دهديس الافتراش وحاول لوك تبيد حداين لول كلاديو ولا جوجلدو لوك تمديك تانا أنت فرح لقتهم يا عرفت كل لو تاجيا فدي الله أردن أيا الله صنع يا ما كل لقى ريابو اتحيات وقدم بيا أو لبده سجود تحت الله فدي يا جلسة الاستعاضة إزيو اتحيات كاهور إيو كواس وحاول يو فدي قاس على الله افتراشها التورك وسن بولدك سنت على الورك وي التورك من الورك وي يو وركنا سنت على هذا بركة إن سنت بولك لجارسيو لقت هي أتقول كي هرك جلني زي لقت أنت عزك هاس بحسه وتميدك تيا فرهاد وأي قطمان هاس تيا ذكر بحسه أي سنت بولك لجايسا حاجة وي في الجلسة الأخيرة تفرج وجود مية تيات والتسليمة هي سلام النقصية الثانية إلا بعد سلام النقصية إلا بعد يسألون سنوين كأيو كمديها هي كاهرات كو أكان كرتا فصل
أمور أرماء يوفصل يهيو تخالفو أي كو خلافة يسو كغدو ونانه سفيعة دحذيضة المرأة هوين يدو الرجل ننك أرماء دمركو أي رجل كغدو ويهين أيو بابي يوفصل يهن والمرأة هوين يدو تخالفو وي خلافة يسا معنى ويكدو ونانه يسا الرجل ننك في خمسة أشياء عشان شيء بكغدو ونانه يسا فالرجل ننكو يجافي وفغين هي أمير في قاية تقليه عن جنبيه لنعيذ يس أيو كفغين هي لنعيذ يس يعني مركو سجود يئيو يساقو وحفغين هي تقل الله ويسكفغين هي إلا هدي وشعر يفنان ذي هدونا قبين وقاء انكرك كهوين يه روح كدن بايا الكل ذي سوقار كارو يضونا مركا ويسكو دجين هيسا ويقل كربه وقاذا يا نينكو بطنه علوشيس عن فخذيه بوديه سكر وقاذي في الركوع الركوع يا وسجود سجودة كربه وقاذي علوشي يا بوديه وكلفوين اينو اسكو دجي لما اوغلا ثالثا يجهر اولى جهر يا قراءة كر قاذي في موضع الجهر ما له قراءة كر لو قاذي إذا نابه رابعا إذا نابه هدي وكسو كر شيء وحفي الصلاة صلاة دحذيه صبح اسقو تصبيح سن او امام كي باساوي سبحان الله بوليه هي قف با الباب كراعي ما سو غلا marka de so gal dhimeyso salaadi ba ka buriya سبحان الله baad leeda ruux ameel ku si dhacay baad aragtay سبحان الله هي ruux indala yani meel hoow ku si dhacay oo kale خامسا عوره الرجل انك عورديس ما بين سرته حضنتيس و ركبته لوغيس انت و دحايسه وي و لوغا يا حضنت انت و دحايسه marka lawga laftiisa iyo xudunta lafteedu iyagu awrada kamid ma laakiin qayb kamida in la qariyay waa waajib si loo hubsado qaybti awrada in la haasto ee qaacida waxay ahayd ma la yatimul waajibu illa bihi fa huwa waajib ahay waxa waajibku una dhameystirmayni in isaga la yimaado mooy isaguna waajib u noqon awradi marka hadii aanan lawgina wax ka qarinin xuduntina ayna wax ka qarinin ee awradi waxa laga yaabaa in ayna qumaati wada dhameystirmin والمرأة هوينيد تضم ويسوغين هيسا بعضها بركة إلى بعض بركة كلا يسوغين يعني هوينكو مرك إلا يرى الركوع دي سجودي يرق ويسكلفوين هيان ليدي يري يجو سيرا اسماه آهي يجو سيرا اسماه ويجو ويسود وين هيان ويسود وين صوت وحيت هاي أسترني دا سلا أوفيان كبردو ina is ururiso ayaa fiican oo awradeedu intay qarin karto jirkeeda inta wax ma muuqdo inay qarin karto inay qarisa la rabaa oo waa taqafkaasi salaad buu tukanaya awradiisii uu asturay walaan awrad haday wax ka banaanaan lahayn salaad iyo meena saxeen hadana waxa la yahay sururiyo ay sururiyo balka warra marka xaaladda ay tahay xaaladda hadda dumarku ku jiraan ayadoo asturan oo waxa weeyaa jirkii qumaati uu wada qarisay oo ilaahay hortaagan oo salaad ku jirta ayaa waxa la is ururi markay banaanka u baxaysana ina is ururisay iska daayayada isqaqaawina ya isqaqaawin oo mariya khafiif ay xidhxidhan oo ay sisi way iska wada dhidhig iyadoo wada maartay sisi ay bix ay arinkaasi arin banaano loo gol yahay ma wala kala fog yahay xaq soo yahay sida ay u dhaqmayaan aad ay u kala fog yahay markay ilaahay in laga cabsada fiican qof kasta uu dhiman kid buu galaya fuulayda aad isku waqtiyada tihiin ee leedahay model hadda socday dhar noocaas soo baxday model kaas socday iyo hadda sidaas loo labistaa taas waxba ku tarimayso maalinkii aad dhimato intii yar qaraabadeedu bay isugu ka imano waxa ugu roonay maalmaha hore iyo hooyada iyo maalinka hore laba maalmaha hore umbu iska yar murugoon waxa laga yaabaa hooyadaaba dadku ugu jecelo leberi kadib saddex beri kadib agteed hadii lagu kaftan way la qasli way iska qasashayba intaas ay adduunka ku eegtahay kuwii saaxiibaad ahayd inay isku si u labisanayseen kuwaas iyagu waxa laga yaabaa geeridaada inayna maqlin ama intay maqlaan may dhimatay miskiin allah u naxariisinay dhahaan intaaba ku eegaad khalas marka wax noocaas oo intaaba ku eeg inaad aakhiradaada iyo diintaada u gubtahay waa nasiib xumo tantii garad inaad noqotaa la rabaa ood ka fikirto ilaahay markaad hortagto maxay xaaladaadu noqon markii malaa'igtu ku timaadeen mar rabbuka ma diinuka lagu yiraahdo
جوابت هذا ما حي النقن دون كواد كثي يسادب نقوم سو النقن هي سيده حاجات قطن بين دونتها هنا الأرماها أنت سويدي سهدا كجوابت هدا كجوابت امتحان كدون كواد ركنت سيد لو سوجي هذا ما لود بن امتحان كلين بعد رفعت انزما كتابك حاجة نكرر صفحة كسر وحاسلة ده تنر مية امتحان كلو كينا بل يراها فير فيري يا مركا وهو هذا عدد امتحان كقول عدد نارنا الجين ماي وحبل الجين ماي مركا وقدم حلقة يبقى وقبضا إنه يرى هذا فصل كنا ما جلاس كان وعلى غير يبقى يا أنت سنة كلو كنق على سنة كلو كنق أما قابط محبر شوي على غير إيريا هو أسكن أولان كرتاب هذا عام يا أسكن أولان كرتاب أي أما محبر شوي مال كلا بتجي لكن هذا تكتو هذا نار تكت حاجة كلو ذا هذه مال على مال قد مجر هالكلام بدور جا كوب السلام تخفضوا كرب هاس بودا جيسا صوتها عاد كذا بحضرة الرجال رجوا مرك حاضر يهين هذا يعني مال رجى جوجان يكون تكنيسو عاد كرب عاد كهاس بودا بحضرة الرجال الأجانب رج أجانب مرك اللي جوجتو لكن مرك اللي جوجتو ردت مرت يعني أجانب تاهي المحارب تهديه كرب قرآن كهوا آخر كرتها من السنة ده بجرتو إذا نابها شيء شيء هذا قصوا كرب في صلاة صلاة رح يلا صفقت وصعبينيسا إمام كباب السهويين صعبها يسقون فنيسا صعبها مركا فقدوا حيرة سدنا إني على ما قابكن سدنا سد عيارتي شبه له مركا يمالها راسية الجوجان يمالها كل كل الجوج صعبها نسقون كرا عواسدا مركا سدنا إن لقد وافي عن مركا سهل صمينا يا سدنا أنت عاين مركا أما سدنا ده أما سدنا ده أما سدنا ده هذا نور قاب على شيء جاي قاب كاكلي وتس مارتي وصعب كرا عنيسا أي لكن هذه رقية دمر كويس دوا مرة سلعة بوري ميس نيك ماشي لجرب يجينه تصبح صلا أيو صعب جراعي يدي ماشي لجرب يجينه صعب جراع على تماده يا سبحان الله تري سلعة بوري ميس جميع بدن المرأة هؤلاء إذا جرك هذا لن عورة عوروي إلا وجهها وجه هذا موين وكفيها يعكر ذيذا عكر ذيذا أنت موين marka jirka dhan markii la yiraahdo ala calihi lugaha baa ku jira ala calihi lugaha gabadha markay tukanayso markay sujuuday haday ala caluhu muuqanayaan awradii baa banaan salaadaasina ma saxayso arimaha aad ka u fuday salaam bay kamid tahay maray yar oo tafagaagaabanayso ay suuqa ku mareysay ayay message la soo gaaray sidii bay ku tukan ay saasi aan saxmayso ma hawankii hore baadiyaha la joogay dharkuba uu ku yaraaba ka fiicnaan jiray ka fiicnaan jiray oo maray hoosta ku xiran oo سيفي عم بيسالات أقول لبس لكن كوا هدا يلا لقيا بين القرآن كده ما يسيء أو أنت هسوا كتاب آخر سطيء أو أيان هدنا عبادة ذي سحين والأمة أضانت نكر رجلي نك أيه لم يتعي بمعنى عورضة ذو ما بين سرتي أو ربتي أو ما كي سالات لقاها ضيوي فصل مبطلات الصلاة صلاة وحياة بها بريا أيو فصل يهي والذي كي يبطل برين هي الصلاة صلاة أحد عشر شيئا كوي طبعا شيء وين الكلام هذا الكي العمد كسكا هذا الكس أدور روح كهذا سلاد ويبوري أي لا بحرف بها نقض أما هالحرف وفانسين وحفانسين يا عن نقضة قفكو كس هذا هالله سلاد ويكبري سا وهذه كس تايوي هذينا كس أهين لكن هذينا كس أهين ولا كلا قادي هذينا كس ما حين نقرته يسوي لو سن عربكم بابا صار عافيهم فاتحة آخر يبغى يصير وح كلام بوقها الله أما ما هي إنا حرام هذا الحرام يهيب مونا أوجي مونا أوجي أما ما هو بوجي إنه صلاة كجرون إن يسوين سوى الله يوم بيسارك مرضى يوم بقلب يكوير على إن صلاة بات كجرت هذا حالة دعي أي سلا نقطة أو كس أينا كأهاي هذا الكهدو يريهاي هدو يريهاي صلاة برون ماي هدو يريهاي نوح لقو قدر إلى لحرف يملاها كلمة وحكوا هذي لحرف لح كلمة ما لحرف لحرف وحي كقابن وبرين هي لحرف وحي كبلنا وحوي وحنكو هذا لحرف وحي كيرنا ما برين هيو مرضون ذاك صحيح وحي كبلنا وبرين هي على الوساس والعمل هي عمل الكثير بدن عمل بدن بلجيم يعني هو دقائق وحمني هو دقائق صلاة الخوف إنه كجر مويل isagana waa salaad uu burinaya laakin salaatul khawf ee ku jiro isaga de waa waxyaabo badan baa loo ogol yahay oo
قبل ذي بكجي سنة وأرضي أو قاريجي بأرض كفولي أو كسو بودي أو الصلاة دي نو بجرة هذا هو الله يقول يا والحدث يا حدث قف كي سوى صلاة كجرة ويسيدك الجبت خلاص الصلاة ده سوى برت وحدوث النجاسة هي النجاسة صاكر راي قف كي نجاسة كنا عضي نجاسة عن العافين وي نجاسة هي الرياء العافين هي ضيطة صلاة كبر ميسو لكن صلاة نجاسة عن العافين هذا صاكر له ويبوريسا وانكشاف العورة هي عورة فيدا كذا عورة يبقى فيدا تي يدوم بس كفيدا تي سوى نسوى شقاق كل هاي سوى شقاق كل هاي طبعاً باتميضه مرض يبقى كافيدا يكافيدا هاي مركب هداد نسكو عرينين صلاة ويبوريسا مركب اللي يرتوا هذا سوى دركتينه عورة يبقى بس كقاون تايب طبعاً يبقى بس كقاون وركوع يا وصف كه ركوع جرا شنت صلاة ضو حلقية بجماعة وكتكنية وندب قاوية صلاة داس وح كجرا مره واسك ونضتكم بعد سكلا سعته وضو اسك نحتاجني أو ركوع يسجود سيدتكم سمين هي ما سمين إنسان وياه صلاتكم مجرت كنت صنع داس إذا وتكني صلاتكم مجرت ماذا تكنيين هاي فالحمد إنه وقود أرتاي وحوي و و وآخر ساء يا عقل حمد سكتر مريوي وآخر سيء وصلاة دتير كلا بعضه وإنت عتوكن هيسو أنكابع سحيم وآخر سيء وأنا عقل حمه روح ده نقول أوردي سي بنات ودبدي سي بنات أو حرقان هي أو سوق مرة هي أو لقيا بعد نرفع في عم صاحب هي أو وصاشن لا يستأ وسوس اللي ذي أو عذر بصام مرصدي أو تبدي نوي قاونته فلات بس ده وحرقان سكر وصعد ميت بالمال ويديهم كل ويا دبدي قاون حلا جوا ده مكسوير وحرق حرق وين مركوا وعقل اللي دب قديوي مرك عورضه هذا مر بفيد أنتو خلاص صلاة سوى برتي وتغيير النية هي نية بدلتان كذا قف كي بنية دي سي صلاة أحب وبدلي أيضا صلاة وكبريسة واستدبار القبلة هي قبلة إن لو دب جديو قبلة دي بوك جسدي استدبار بويره واد دب جدينة هذون الدور رو جدينة لابط أمكير لحيو ماشاء الله قابلة ولابط ماذا حما ماذا حما هو لابط لابط مرك هذو قف وقبلة كيرة لحيو صلاة وكبريسة والأكل يا عنيتان هاي عنيتان كمرك هدو بدينة عنيتان كان السين وش يعني هذا كورنا إنه صومرني لقتان بالله جوده أما الرامسجا السجا إفعاش عن صوش يعني العمل الكثير كان صومرني وي هدي دان كاجا أتقاعد صصدح جير و و وحوي والعمل العمل الكثير بوجلا يا ومرك هوي بريسة صلاة كبري وحوي يلا نلقي حنجة هذا حدا ودان كبار دقاجي صلاة وكبريسة القتان بهذا اللقاح الله يا هذو مركل القتان كهو يا واحد بالان كسي كم أبوي بوري هذو يري هينا وحي حي كبريسة كسي كبريسة حبت بريسة وحباك وقف كذا مركل هذا نو كسي كبري ميس والشرب يا عبيتان قال كبار واحد عبي والقهقهته قهقه هذا وقصلك صوت كلوي مركي ضال عضينا تاعنا وتبسم مركي وعطك وكسر بحنا وقهقه اللي جنا له أيام ده صلاة ويبرنيسة والردة يردة قف كي سوى صلاة كجرة أم بوردة ويبا أيام أنا سوى كلا صلاة ويبرنيسة وبالله التوفيق صلى الله وسلم على نبينا محمد.